أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحیم. ششم کلمہ رد کفر. رد کفر معنی کفر کی باتوں کا انکار کرنا. اللہم انی اعوذ بک من ان اشرک بک شیئا وانا اعلم به واستغفرک لما لا اعلم به تبت عنہ وتبرأت من الکفر والشرک والکذب والغیبۃ والبدعۃ والنمیمۃ والفواحش والبہتان والمعاصی كلها وأسلمت وأقول لا إله إلا الله محمد رسول الله. جزاك الله خيرا.